راڳ جا ڄاڻو چون ٿا ته راڳ کي جيڪڏهن ڌوٻي گهاٽ تي ويهي ڳائجي ته اتي پيل ميرا ڪپڙا هوند اڇا ۽ اجرا ٿي پون. راڳ جنهن جي آلاپن ۾ سڪ ۽ اڪير جي ويران دنيا ۾ اميد ۽ اتساهه جا ويڙها آباد ٿي ويندا آهن، انهي ڳالهه جا محتاج هوندا آهن ته وو آئي اتنا تو مين ني ڀي ديکا ڦر چراغون ۾ روشني نه رهي. چئو جيسين چنڊ آڪاش چمي، ڌرتي کي وشواس چمي، تيسين تون ساڻ رهي مون کي تون جاڳائيندين ۽ منهنجي ننڊ ڦٽائيندين. چئو جيسين جهونا ڳڙهه جلي، تون جوڳي مون ۾ ڳائيندين ۽ منهنجو ساٿ نڀائيندين وارا هي آلاپ جڏهن آڪاش جا پنڌ پڇائي سماتن اڳيان ڪا ٻيجل هاڻي سانجهه وڃائي ٿو. تڏهن نه ڄاڻ ڪيترائي ڌرتي جا ڏياچ سر تريء رکي چئي ٿا ڇڏين ته. مٿي اتي منهنجي، جي هئا سرن سو هزار. ته تنهنجي تند توار، هر هر وڍيم هيڪڙو. اسان جا هي آواز، جيڪي ڪنهن به پورب جي پار جا پنڌ نه ٿا پڇن، ساکي رڳو انهي ڳالهه جا رهيا آهن ته ٻن چوڙين جي وٿين مان نڪتل آواز جي ڇمڪي کان وٺي سهڻي جي درياء جي ڇولين مان اٿي پيل آواز تائين، ليهور جي گهٽين ۾ رلي ويل ليلا جي لڇ کان وٺي ٿر جي واري تي ووٺي جي پهرين وڏ ڦڙي جي آواز تائين هڪ وار جڏهن به ڪا تنوار جاڳي اٿي آ ته اسان سنڌ جي هر آلاپ کي اکين تي رکيو آ، سو سر نه پائي جي تند برابر توريان ته به اٽل اڏاهين ٿئي جيڏهن ٻيجل برائي. سکڻو هڏ آهي، سر ۾ سڄڻ ناهي ڪي.